السلام عليكم، معكم دي جي تو اس، دي جي شو ودي جي سمايو. اون ان ديو دي جي بروديكتور ارانجور دو ميوزيك الكترونيك. يكونوا في البرودكسيون كل واحد فينا يعطي لا توش تاعو، كي سوا في لا ميلودي ولا في لا كونستركسيون. ودوكا احضر لكم شي ديمونستراسيون على واش ندير. principalement DJ Yaz et aussi l'équipe de Digital As qui est avec nous pour faire cette vidéo. Maintenant, si vous êtes abonné à notre chaîne YouTube, DJ2S et aussi la page Facebook, tout simplement. Yadakoum Saha, wassalamu alaikum.